دروت و گلیں دراہبات، عزت مندیں گوشداروکاں۔ اے توار کہ گوں گوانکی موجاں پیداکیں پہ شما پجگا انت، اے توار انت شمے دوست و شمے دوزواہ، شمے ہزمت گزار are be Baloch، بزاں کہ رحیم بخش بلوچ ء۔ و شما گوشدارگا ات ریڈیو تربت ء توارا و مراگش انت صدف۔ مراگش صدف ء پروڈیوسر واجہ جلیل احمد، تکنیکی کمکار اے ساعت و دمانہ گوں ہمراہداری کنگا ایں فراز مومن و ڈیوٹی آفیسر ہم فراز مومن۔ و اے مراگش کہ شنگ و تالان بوگاں چہ ریڈیو تربت ء واجہ عبدالحمید شاکر ء سرکماشی ء۔ و انجینئرنگ ٹیم کہ نشتہ اودا، محمد الیاس یا کہ مراد علی یا کہ ایدگہ کہ براس نشتگاں، پہ شما اے شنگکاری ء شنگ و تالان کنگا آہانی ہم مزنیں یک کردے گوں دل جہلانکی آہانی منت ء گریں۔ او بل اشی بزرائی کہ مروچیگیں روچ، پنچ شنبے روچ، سال 2022 جولائی، مرچی 28می رمس، 28 تاریخ، یک دگہ ماہے اے زند ء گوست، زند ء ماہ و سال گوزاں۔ ترا چون گوازینگی آں، آ تئی کہ استیں دستاں۔ اللہ پاک ء ترا عقلے داتہ، شعورے داتہ، سینسے داتہ۔ مراگش ء توکا مروچی مئے بن ہبرے و ایر بی، بلے بن ہبر ء چہ پیش مئے یک کسانیں کسہ ء، کسانیں سرگوستے، کسانیں انچیں گپے کارم کہ آئی توکا ہم یک مزنیں گپے ہستیں۔ یک مردے بی سفر کنان بی گوں وتی اشترا، سفر وہدا اشترے سرا سفر بوتا۔ اشترے گون بی راہ ء رو، روان روان ڈگارے کرا، ڈگارے کہورے چیرا کہ استیں وتی اشترا بندی، ہمدا واپسی واب کپی۔ مرد کہ واب کپی، کساس ظہر قضا یا عصر قریبا کہ استیں آئی اشتر سندی چہ کہورا و روت و ڈگارا چرگا لگی، ڈگارا وارت، ڈگارے توکا دو مردم ساریا کارا بنت اودا۔ اے مرد پاد کہ رو کہ ما اشترا گراں، ایشارا، ڈگارے واہند کہ استاں، ایشانی گوما ما گپ بیت و پدا اے پہ مڑگا سر گراں، آ دوئیں مرد گراں، اشترے واہندارا جنگا لگنت و اشترے واہند ہم وتی دستا کہ استیں سرینی۔ گوشاں کہ لٹے شوم و لٹے نیکبخت، اے اشترے واجہ را کہ لٹ گون بی واہندارا، اے لٹے ہما مردماں چی دوئیں برات باں، دوئیں براتاں چی یکی ہما گردنے ہما ماترگا لگی تو اے میری۔ اے اشترے واہند کہ استیں، اشترا یل دنت، تچان تچان اودا لوگیا پتری، لوگا کہ استیں پتری بازارے۔ و آ مرد ہم آئی دمبا کپاں، بازار میتگیں مردم کہ اے مردا ما کشاں۔ مرد گوشی لوگے مردمارا کہ ما مردمے کشتو، من تئی میاروں۔ گڑا اے کہ استیں وس کن گوشی مرد واقعی مردمے کشتگی، منی میار انت تاکہ منی لوگا ما شمار کشگے نیلاں۔ چش بی گڑا اشی اشترا زوری کہ وتی لوگا بندیت و شپ ء گوربام ء، مزن گوربام 3 بجہ، 4 بجہ، جنینا لوگ بانکا پاد کن کہ اشرا نان مانی پچ بدے۔ نانے وراکی چیزے وردنے دنتی کہ اے تئی گرم ء وراک انت و دیما برو۔ 5، 10 کلومیٹر ء چہ بازار ء راہ دنت و راہ دیگ ء وہدا گوشی کہ تو اولا منی میار بوتگے۔ بلے تو اے برات کہ کشتا، دوئیں برات منی برات بوتگ و یک برات کہ یکی مرتا منی کستریں برات بوتگ، من چہ درساں مستریں براتوں، بلے چوش کہ تو منی میار بوتگے، ما کہ استیں ترا وتی میار سمجھتا و تئی کشگ کہ استیں پہ وتا عیب سمجھتا۔ و مرچی ء چہ دیم تو روے گڑا مطلب تو منا وتی دوست مسمجھ، بلکہ من تئی دشمنوں۔ ادا کہ استیں یک چیزے پدر بی کہ مروچی میار جلی کجیں۔ اے بلوچ ء کہ استیں کسہ کہ استاں، اے مئے میار جلی ء کہ استیں پدر کناں کہ بلوچ قوم کہ استیں پہ میار ء آئی ء بازیں کار کتا و چونائی ء کہ استیں یک مردمے انسانیت ء ناتا تئی کرا کہ آئی کہ استیں سپورٹ کنگ صحیح ایں، بلی کہ آئی جندے برات ء کہ استیں مچین کتا، بلے ہون کتگی، بلے گوشگ ایش مول مراد ایش کہ میار جلی یک مزنیں کہ استیں کردے استیں بلوچ راج دپتر ء توک ء۔ اے وڑیں کسہ ہزاراں ہستاں کہ آ تئی راج ء میار جلی ء پدر کناں۔ ہمے مئے بن ہبر کہ استیں، مئے بن ہبر مروچی یک جستے چشمہ چے بڈی بارے میسج پیسر اتکگ۔ بلے جست چو اے وڑا ہے کہ ہر کسی وتی شوقے بی، نو من و منی وتی شوقے۔ یکے کہ استیں، یکے ء را سفر کنگ ء شوق ایں، یکے ء را لیب و گوازی ء شوق ایں، یکے ء را کہ استیں، چونا وا گری یک نارمل طریقے، یکے را گیش دوست و سنگت یا کہ دزگوار جوڑ کنگ ءِ شوق ایں۔ ہر کسی وتی وتی شوق بنت ایں، وتی وتی کہ استیں واہگ بنت ایں۔ شوق کہ استیں آرا ہچ وڑیں قیمت نیست ایں۔ کسی آرا مرگے دارگ ءِ شوق ایں، کروسے دارگ ءِ شوق ایں، کسی کہ استیں پس داری، گوک پس چوناہا مالداری مئے بلوچ ءِ کہ استیں قدیم ءَ گوں گون انگو، بلے چیزے مردم ءَ را گیش شوق بی کہ آ گوں آئی ءَ ہمگرنچ بی، کسی کپودر ءِ دارگ ءِ شوق ایں۔ شمئے شوق ایں کہ آ چی ایں؟ کسی ءَ ریڈیو ءِ شوق ایں، کسی استیں کہ آ 20 20 30 30 سال مئے وتی گوشداروک استیں کہ آ گوشاں مارا ریڈیو گون ایں، اے مئے شوق جوڑ بوتگ، مارا بی اشی ءَ وش نہ بی۔ شمئے یک شوقے استیں، وتی شوق ءِ پورا کنگ ءِ واسطہ شما کجام حد ءَ تک شت کت کنے؟ ما ہم وتی کہ استیں شوق ءَ شمارا گوشاں کہ مئے شوق گیشتر چی ایں؟ ما ہمے درگت ءَ استیں شمارا جست و پد کنیں، شما وتی کہ استیں پسو ءَ الما بدیے کہ شمارا چی ءِ شوق ایں۔ عارف بلوچ ءِ توار ءَ مارا شے بار جوڑ کنے، مارا میسج بکنے 0300 783 و 58۔ مروچی شکر الحمدللہ کہ سے چار روچ رند نیٹ ورک بحال بوتگ اَنت، بلے بازیں جاگہ بلکہ نیٹ ورک و نیٹانی مسئلہ ہست ایں۔ 0300 783 58 مئے گوانکو نمبر کہ شما مارا میسج کرت کنے۔ و دومی نمبر 0301 3750611، بزاں کہ 0301 37 5611۔ عارف بلوچ ءِ توار خلے ولے۔ تو کہ بے وفا گوشتگ، تو منا اچ وتا جتا گوشتگ۔ وت کجا مہری دروشمے دارئے، تو منا مطلباں جتا گوشتگ۔ یک برے پدا وش اتک are be Baloch شمارا مراگش صدف ءِ توکا، مارا شمئے میسج پیداکاں، مراگش ءِ بہر جوڑ بوان۔ ہم ہمے دابا شمئے میسجاں مراگش ءِ بہر جوڑ کنان کنیں او وتی اے سفر ءَ دیما بران کنیں گوں شمئے ہمراہی ءَ۔ آیا نبشتہ کنت کہ are be Baloch جوڑ ءُ وش ءَ نشتگاں، تئی مراگش ءَ دلگوشاں۔ سلام زہرہ دشتی ءَ، ثنا گل ءَ، ندا گل ءَ، فائزہ ناز ءَ، فائزہ ناز دشتی ءَ، رخسار دشتی ءَ، اچھا، شاری تربتی ءَ، نسیمہ سبزل ءَ، نصیرہ اللہ بخش ءَ، ہانی بلوچ ءَ، جی گل دشتی ءَ، اقرا ہوت آبادی ءَ، میجر نثار جتوئی ءَ، رحیم ہمراز ءَ، باقی جاپان ءَ۔ تئی سلام سر بوتاں دوست، تو بایدیں بیا مروچی سرحال ءِ سر ہم گپ ءُ تران بکن۔ دیمتر ءَ بازار ءَ مارا میسج کتا شوکت حسن بلیدئی۔ سر جی، سلام علیکم۔ چون ئے تو، جوڑ ئے، وش ئے، برابر ئے؟ اللہ ترا وش، ٹیٹ ءُ سلامت بکن۔ آصف مراد ءُ ثنا گل ءُ نسیمہ سبزل ءَ خدا رحم کریم ءَ سلام بدے۔ تئی سلام سر بوتاں بلیدہ چہ۔ من ءَ یات بلیدہ دل ءَ درد بیت پیدا، تپ تاپ گورمکانی من ءَ گیر انگ جانی۔ اف پا بٹے کلاتا من ءَ دنت کرنیاتا۔ جی پہ جلاہی کوہا سبزاپ نوکیں جوہا، کاشانی ڈگاراں گوشی دل دوبر بچاراں۔ اف پا بٹے کلاتا من ءَ دنت کرنیاتا۔ اچھا۔ گلا گلانچی، سلام برات، چون ئے تو؟ ماشاءاللہ تو دیوان دوست داشت، تئی باز باز منتوار۔ تو گوشت سلام سر کن۔ اچھا، گوہار مہر جان، بچکند، ریحانہ گل ءُ اے دگہ گوہاران تو سلام داتا، تئی سلام سر بوتاں۔ آر گل دشتی ءَ تو سلام داتا، سمیہ بلوچ ءَ، شاری بلوچ ءَ، لوٹ عدیل شوہاز ءِ، جستا منی بکن، حالے منی بگر۔ عدیل شوہاز، جستا منی بکن، حالے منی بگر، تئی حالا ضرور گی مروچی۔ اچھا، ایشی چہ ابید مارا میسج روان داتا بل نگور۔ بل نگور ءَ چہ رحیم ہمراز پژ نبشتہ کتا، السلام علیکم برات are be Baloch. رحیم ہمراز تو دیر ءَ پد کہ استیں وتی دروت ءُ سلام دیم داتگ، پہ ما تئی باز باز منتوار۔ تو گوشتہ مدام سلامت بات ئے، دیوان صدف باز دلکش ایں۔ سوت آسمی بلوچ ءِ توار ءَ ندر پہ انور بلوچ، ایاز حسرت، میر جہانزیب پژ، عجیب شاہ، عبدالرشید ڈنڈاری، پیرل کریم، فراز مومن، بانک شمع شاکر، مہلب مہر، مہرین بلوچ، ثنا گل، ہانی بلوچ، شاری تربتی، شاری بلوچ نبشتہ کتا تو، بلکہ رشیدہ ہوت آبادی، عابدہ ہوت آبادی، اقرا بلوچ، قندیل پژ، سمی مہر، مریم گورکوپی نامہ۔ آسمی بلوچ مراگش ءِ بہر جوڑ بی، تئی باز باز منتوار۔ گوں دل ءِ جہلانکی ءَ شوق کہ استیں شمئے آ کہ استیں انسان ءِ شوق۔ مروچی ما شمارا جست کتگ کہ شمارا گیشتر چی ءِ شوق؟ شما وتی یک شوقے بہ بگوشے، ہابی، شوق، کہ استیں ہما چیز کہ ترا سک باز دوست بی۔ ہمے پیما ما رویں یک سوتے ءِ نیمگا، سوت عدیل شوہاز ءِ توارا کہ مارا لوٹ کتا مئے گوشداروکا، ایشی ءَ چہ ابید شمئے ایدگہ کہ استیں لوٹ سرجم اَنت، بیائے دلگوش کنیں سوتا، پدا کائیں مراگش ءَ گوں شمئے میسجاں، شمئے کلوہاں اوں دیمترا بریں۔ مراگش صدف، ہمراہداری کنگا انت are be Baloch. جی شاہد و شکلیں گوشداروکاں، یک برے are be Baloch پدا شمارا وش اتک کناں مراگش صدف ءِ توکا۔ ایشی ءَ چہ ابید مارا میسج اتکگاں، ہم مراگش ءِ بہر جوڑ کنیں۔ مروچی من جست ایر کتگ کہ شمارا چی ءِ شوق ایں؟ ایاز حسرت، تو میسج کتگ کہ منا ریڈیو ءِ گوشدارگ و کتاب ءِ وانگ ءِ شوق ایں۔ باز وشیں شوقے۔ کتاب کہ استیں یک انچیں ہمراہے کہ آ ہچبر ترا کہ استیں یل نہ داں، اگہ تو آئی ءَ نزدیکی گوں بکنے۔ تئی باز باز منت وار۔ دیمترا مارا میسج کتا رخسار بلوچ ءَ، نوشتہ کتا پر مہریں سلام، ہما مہر سلام کہ مہر و دوستی ءَ چہ پراں، شمئے باز باز منت وار۔ تو گوشتا برات are be Baloch چون ئے، مدام ہست بات ئے، شاد و گل بات ئے۔ ماشاءاللہ تو دیوان دوست داشتا، تئی باز باز منت وار۔ تو گوشتا سلام سر کن درستیں گوشداروکانا، گوہار درستیں گوشداروکانا تئی سلام سر بوتاں۔ سوتے پر کن خیر جان، خیر جان ءِ توارا، سلامت بات ئے lovely bro. Thank you, bundle of thanks, lovely sister, for your loves. ایشی ءَ چہ ابید دیمترا مارا میسج کتا، خیر جان باکری ءَ لائن اپ بکن۔ دیمترا مارا میسج کتا سعید شمیم کیچ ءَ چہ، کیچ۔ اچھا، شمع شاکر و شاری تربتی ءَ سلام برسی۔ شمع شاکر و شاری تربتی ءَ ہر دوکان تئی سلام سر بوتاں، رستاں۔ ایشی ءَ چہ ابید اے خواہش تئی پورا بوت۔ دیمترا مارا میسج کتا بانک شمع شاکر، تو مارا دلگوش ئے۔ تئی سر و سوج، تئی کہ استیں سکین پہ ما ہر وہدا ارزشت داراں، اہمیت داراں۔ تئی باز باز منت وار گوں دل ءِ جہلانکی ءَ۔ بلے اے وڑا کہ اگہ یک مردمے ءَ تو بگوشے کہ اے راہ ءَ، چہ راہ برو، منزل کئے، آ اگہ سمجھدارے بی، عقلمندے بی، دانائے بی، آ ترا جست کن کہ گڑا چون، چون راہ ءَ منا چونیں، چونیں کہ استیں دشواری دیما کئے، راہ ءَ من چون برویں، چپا برویں، راستا برویں، کنڈے، کوڑے، پوڑے، دگہ کہ استیں نیمگے کئے، چنچو راہ دیما بم، آ ترا جستا کن، انچو در نئے۔ نوں ہمے کہ استیں مثال ایں، اے سچویشن ءَ کہ اگاں من مزانیں کہ من کجام راہ ءَ روگا اوں، او من دگرے ءَ را گوشیں پدا اے راہ ءَ برو، اے وڑ بوت نہ کن۔ خیر، گپ سمجھگی ایں، فہمگی ایں، ہر کہ گوشگی۔ اچھا، سمیہ بلوچ نبشتہ کتہ، پر مہریں سلام، برات are be Baloch. منی نیمگا چہ پر مہریں سلام، شمئے سلام مارا قبول بوتاں۔ مدام است بات ئے، مراگش باز ڈولدار انت۔ پر مہریں سلام پہ برات یعقوب داد، یاسین داد، نصیب اللہ کلانچی، انور بلوچ، مہرجان بچکند، فری گل دشتی، لوٹ نور خان بیزنجو ءِ توارا، سلامت بات ئے گوں مہروانیں گوشداروکاں۔ نور خان بیزنجو مراگش ءِ بہر جوڑ بیت، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ ایشی ءَ چہ ابید من ندا گل، منا پسے دارگ ءِ سک شوق ایں۔ باز وشیں گپے، پس دارگ، مالداری چونا بلوچ ءَ گوں کہ استیں قدیم ءَ گون ایں۔ بلوچ چونا گوشاں کوچ و بلوچ، بلوچ یکوئی کہ استیں بلوچستان ءِ سرڈگار ءَ آئی ءَ کہ استیں وتی مال و پس و دلوت گون بوتگاں، ہما نیمگا کہ ما ہور بوتگ، کاہ بوتہ، چراگ بوتہ، آ نیمگا آئی ءَ کہ استیں کوچ کتہ شتہ۔ ایشی ءَ چہ ابید دیما میسج پیداک، مراگش ءِ بہر جوڑ بنت، ترا پسے دارگ ءِ شوق ایں، باز وشیں چیزے۔ ما سوتے مراگش ءِ بہر جوڑ کنیں، دیمتر سوت خیر جان باکری ءِ توار، آسمی بلوچ ءِ توار ءَ دلگوش کنیں، پدا کائیں گوں شما ہم پہ تو ہم تران بئیں۔ شما ایدگہ کہ استیں لوٹ سرجم باں، بلے 2 منٹ ءَ آسمی بلوچ ءِ توار ءَ دلگوش کنیں۔ یک برے are be Baloch پدا شمارا وش اتک مراگش صدف ءِ توکا، شمئے میسجانی نیمگا رویں۔ السلام علیکم، من جی گل دشتی چہ تربت ءَ۔ لالا چون ئے، طبیعت چون ئے؟ سلام ایاز حسرت ءَ، ندا جگر ءَ، رخسار دشتی ءَ، آصف مراد ءَ، رحیم ہمراز ءَ، فرزانہ گوادری ءَ۔ اچھا، ایشی چہ ابید ناز آر گل، نعیمہ، نسیمہ ناز یا نعیمہ ناز، منی لوٹ فرید خارانی ءِ توار ندر پہ منی دوست ندا گل ءِ نام ءَ۔ فرید خارانی مراگش ءِ بہر جوڑ بی۔ من جی گل are be تو انچیں دمے کتگ کہ مئے میسج، مئے شمئے میسج پیداک ءَ، ون بائی ون بزاں کہ ہما رد و بند مراگش ءِ بہر جوڑ باں۔ اشی چی ابید مارا میسج کتا مہر جان بچکند۔ بچکند نبشتہ کتا، السلام علیکم برات، مدام شاد و گل باتے۔ جی منی برات، مستریں شوق ریڈیو۔ ریڈیو شوق انت ترا، تئی باز باز منتوار، تو وتی شوق ءِ درشانی کو۔ اشی چی ابید انور بلوچ ہیرونکی، یک قوم ءِ شرتریں زیور آئی ءِ میار جلی و ننگ و ناموس و مہمان جلی انت کہ ہما قوم ءِ پہچان یا پجار زانگ بیت۔ ریڈیو اینڈ کرکٹ، ریڈیو اینڈ کرکٹ تو لکھتا منی خیال ءَ۔ کرکٹ، کرکٹ گوازی تئی شوق آں۔ منی فرمائش عبداللہ ثنا، سمو تئی وشیں کندگ و ٹوک آں۔ وش و بچکندیں کندگ و ٹوک آں۔ ندر پہ بانک گلزمین دشتی، بانک شیرین دشتی، نثار میجر، نصیر اللہ بخش، زہرہ بلوچ، صبا گل، نسیمہ سبزل، مہر گل سولانی، بانک بانڑی، حافظ ساجد، بانک اقرا بلوچ، رحیم ہمراز، سمل حنیف، آرگل دشتی، ثنا گل، رشیدہ بلوچ، جی گل، شمسا نگوری، ماسٹر دوست دشتی، ناہید بلوچ، اچھا، سمیہ بلوچ۔ تئی لوٹ، نیکسٹ پروگرام، نیکسٹ سانگ یا دیمے سوت الما سرجم بی عبداللہ ثنا ءِ۔ من آصف مراد چہ پلیں پیدارک ءَ۔ استاد are be, منی اولی شوق ریڈیو گوشدارگ ایں و دومی شوق پیشی، اچھا۔ پیشی مشک دارگ، اے و دوئیں کست نٹیتگیں کار آں۔ پیشی و خیر دارگ بی کہ مشکم بگی، بلے مشک تو چون دارے؟ پیشی و مشکے دارگ شوقیں۔ من درزنے پیشی داشت و نیم درزن مشک۔ پیشی کہ استیں مشک ءِ گپا چی من یک گپے ات کہ ایشی توکا سکینے استیں۔ پیشی وہدے اگہ شما مشک ءِ گرگا دیستہ، یبا کہ پیشی زان کہ مشک منی قابو ءِ توکا ایں، چہ ہونڈا در اتکا یا دگہ پترگ ءِ راہے نے یا نوں بے ہوار ایں، یبا پیشی آئی ءَ لیب داری۔ یا شریں ساعت یا 2، 4 منٹ، 3 منٹ ما دیستہ۔ شمے چیزا نوٹ بکن، یبا لیبی داری، چیا کہ آ کانفیڈنٹ ہے، آ اعتماد ہے کہ نوں اے جاگہ نہ رو، دگہ ہونڈی نہ پتری، منا ستائینت نہ کن، سرک نہ داں، پدا نہ پتری، پدا نہ، آ زان کہ نوں منی قابو ءِ توکا یبا لیب داری۔ پیشی کہ استیں، پیشی ءِ ای لیب دارگ و گوازی، ایشی ءِ توکا ہم یک سکینے است، یک سبقے است، بلے آصف مراد کہ استیں آ گوشی ما پیشی ہم داشتہ، مشک ہم داشتہ۔ خیر، وش گپی بیت۔ مراگشانی توکا شمے باز باز منتوار۔ مراگش یک نیمگے بوریت شکار مبا۔ اچھا، ایشی چی ابید سلام سر، چونے تو وشے؟ من اس گل سر، منا مرگے سک شوقیں او کرگوشک منی براتا آورتہ۔ کپینجر، کرگوشک منا سک شوقیں۔ سلام بدے ندا گل، ایاز حسرت، جاوید جان الہی، اقرا بلوچ، ترا لک سلام برسیت برات۔ سلامت باتے، شما ہم سلامت باتے۔ اے کپینجر یا کہ کسان کسانیں مرگ استاں، ایشانی چونائی و یک قسمے قید انت، بلے انسان ءِ بازیں فطرت است کہ سہب ءِ سر تو ایشان دارے، ایشانی یک توارے، کوکوے کہ نزیکا گوشا کپی، آ ہم یک شوقے انسان ءِ، آ گوں فطرت ءَ گوں کستیں ہمگرنچ۔ ہر یکے بہرحال وتی شوقے، شوق عجبیں شوق ہم بوت کت کناں۔ بازیں مردم ءَ را کستیں، بازیں مردم ءَ را ادرکے دارگ ءِ شوق ایں۔ آ ادرک بھی داراں، رامائی کناں، لاموئی کناں۔ یک شوقے۔ ایشی چی ابید دیمتر مارا میسج کستیں روان داتا۔ پری گل چہ پلیں دشتا نبشتکان دیوان باز وشیں۔ تو شعرے کستیں گوشتہ ندر پہ مہرجان بچکند، ثنا گل، گلزمین دشتی، عذرا دشتی، ناز بلوچ، ایشی چی ابید اقرا بلوچ، برمش، ایدگہ دزگوارانی نامہ، نسیمہ ناز، سمی مہر ءِ نامہ تو گوشتہ، زہیرانی گوات دلا ہاس پرداریت، گیش کہ چو گیشیں کہ چو کہیری کنٹگاں آس پرداریت۔ تئی جدائی گوں منا نہ بیت برداشت، مرچی دربار ءِ گوات، مرچی زربار ءِ، زر ءِ گوات، زربار ءِ گوات آس پرداریت۔ تئی ترانگاں دل بورے منی دل، تئی ترانگاں دل بریں۔ نبشتہ کنگ۔ تئی ترانگاں دلبریں منی جگر تھل دات۔ کیت بہار گاہیں جمر آس پر داریت۔ خیر، تئی شاعری دیمترا روان انت، تئی ہیال کہ است مئے سر و چماں۔ تو دیما لکھتہ، منی دل گمانی جنتراں درشتگ، ہر روچ کیت یک گمے آس پر داریت۔ زندگیاں پری گل تو درد ءِ دیمپان ئے، دشت ءِ پری تئی پریات آس پر داریت۔ بہرحال، دیمے سوت ءِ نیمگا رویں۔ سوت کہ استیں عبداللہ ثناء ءِ توار، سمو تئی وشیں کندگ ءُ ٹوکاں، وش ءُ دلکشیں کندگ ءُ ٹوکاں۔ جی، گلیں راج یک برے پدا وش اتک انت۔ باز وشیں سوتے، اگاں من رد مہ باں، ارشاد پرواز ءِ پربندے۔ پرمھریں سلام وتی دیم داتگاں، تئی باز باز منتوار۔ ہانی بلوچ، تو گوشتہ جوڑ ئے وش ئے، مدام وش بات ئے، شما ہم وش بات ئے۔ انچو گوشاں کہ شوق ءِ قیمت نے، ہمے وڑا منی شوق ریڈیو ءِ گوشدارگ ایں ءُ وتی زبان ءِ وانگ ایں ہم سک شوق ایں۔ زبان چوناں مات ءِ کٹا چہ انسان ءَ را گون بی، آئی ءِ شوق بدارے ءُ کہ استیں یک جنونیت ءِ نیمگا روت ایں۔ شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ مات ءِ زبان وانگ کہ استیں، آ چونا و انسان ءَ کہ استیں، آ را ضروری ایں کہ بوانی۔ شوق یک انچیں چیزے کہ آئی ءِ پشت ءَ تو کہ استیں روئے، ہر حال آئی ءِ قیمت نیست۔ چونا و کہ است بازیں انچیں چیزاں کہ آنی قیمت اگاں 100 کلدار ایں، باز مردم وتی شوق ءِ پدا ہمے چیزا کہ استیں، چیز یکین ایں، آئی روت ایں کہ استیں 10,000 ہم زوری۔ ادا کہ استیں شوق پدر بی۔ شمئے شوق چی ایں؟ ہانی بلوچ، شمئے باز باز منت۔ یعقوب داد نوشتو، سلام are be Baloch, دائما شاد بات ئے، دیوان باز وشیں۔ سلام پہ سجیں گوشداروکاں۔ سوتے ساجد میر لاشاری، موسم جنتیں دلکش انت۔ موسم جنتی دلکش انت۔ اگاں وہد رسے، الما مراگش ءِ بہر جوڑ بی۔ یعقوب داد، سلام are be Baloch, شاد بات ئے۔ پدا کہ استیں تئی ہمے یکے میسج دوبارہ اتکا۔ ایشی چی ابید میسج مارا روان داتا۔ السلام علیکم جی، من ثنا گل چہ تربت کیچ ءَ، پلیں جارچین رحیم بخش بلوچ، مدام دائما شاد بات ئے۔ امروز بہار ہم بات ئے، تو ہم وش بات ئے۔ تو ریڈیو کہ استیں ٹیم ءِ ہواری ءَ کہ استیں مراگش صدف ءَ گوں دل ءِ گوشاں گوں دلگوش ئے۔ وشیں ہبراں، شمئے باز باز منتوار۔ سلام بلوچ سر، بلوچ گوشن کہ مرد کہ میاراں جلنت نیم روچاں نہ وپسنت کلاں، بلکہ بلوچ ءَ گوشتہ و اے کہ استیں دودا ءَ، کہ استیں دودا ءِ ماتا گوشتہ، دودا بی نا؟ بالاچ، اچھا، دودا۔ دودا ءِ ماتا گوشتہ کہ دودا سمی کہ یک جنوزامے بی، کہ استیں کہ دودا ءِ میار بی، ہمے واسطہ کہ یک بیبگر نامیں یک زوراکے آئی ءِ گوک و مال و دلوتاں کہ استیں پلگ ءِ جہد و کوشست ءَ کن۔ سمی کیت ایں و کہ استیں دودا ءِ میار بی و دودا نوکسور ہم بی، تنگی آئی دست و پادانی بلوچی گوشاں انی بی پر باں، دو شپ یا سے شپ یا اولی شپ ءَ سور بیتے۔ و گڑا وہدے کہ آ میار بی سمی دودا ءِ، چیا کہ بیبگر آئی ءِ گوکانی کہ استیں پشت ءَ کپی۔ گڑا دودا ءِ مات کہ سمی ءَ گندی، گڑا دودا گوشی کہ آ مرد کہ میاراں جلاں، گڑا نیم روچاں نہ وپساں کلاں۔ اے بلوچ ہم گوشتہ و یک کہ استیں ایشی پشترے استیں بلائیں۔ گڑا دودا کہ استیں در کہ گوں بیبگر ءَ جنگ کن منی خیالا، بالاچ بامنا بیر گیریں۔ پدا کہ استیں دودا ءِ برات کہ کسان بی بالاچ، آ ہم رودی پدا، آ مزن بی، پدا دودا ءِ بیرا گی۔ ادا بیرگیری ہم کہ استیں قصہ درشان بی کہ بلوچ وتی بیرا ہم کجام ہم وہدیا گی۔ بالاچ کہ کسان بی گڑا مزن بی کہ گڑا گوشی کہ ہما مات کہ وتی بچاں سک دوست داراں یا ہما زال کہ گوں وتی جوداں گوں مہر کناں، گڑا منی ہمراہی اش میلاں، یا کہ من مراں بے موتا، یا کہ بیبگر بدوائیں۔ گڑا کہ استیں جنگ کن دودا ءِ بیرا گی۔ قصہ سک باز دراج شو۔ استیں زانگی آں، فہمگی آں۔ اچھا، شیرین دشتی نوشتہ کتا، السلام علیکم are be صاحب، چون ئے تو؟ جوڑ ئے وش ئے؟ من نشتگاں شو دیوانا دلگوش آں، تئی باز باز منتوار۔ سلام سر کن کارندہ گوشداروکاں، اسپیشلی ہما ہاں کہ منا سلام دیں۔ عاصم بلوچ اینڈ شاہجان داؤدی ءِ چنچو لوٹاں ترا تو منی نئے بے نہ بے، آ منی قسمت ءِ منی خیالا ہمے سوت ءِ شاہجان داؤدی، عاصم بلوچ ءِ توارا۔ اچھا، ایشی چہ ابید خورشید مارا دلگوش انت۔ ہوتا دوست داشتہ براتی، باز باز منتوار۔ گوشداروکاں سلام داتا۔ تو سوتے لوٹ کتا، وت سک باز کمیں، میسج سک باز آں۔ اچھا، نور تجابان کہ منی واہگ سک، تجابان ءَ منی وانگ سک شوقیں۔ وانگ ءَ ترا شوقیں، الما تو دیما کہ استیں ترقی کنے، دیما رہ، اللہ پاک ترا کہ استیں دیما ترقی بدنت۔ زی منی میسج ایوک ہوار نہ کت۔ من مہر جان، مہر اینڈ ملک جان، مہر جان اینڈ ملک جان، بانکاں شمے مروچیگیں نام کہ استیں مراگش ءَ ہوار بوتاں، شمے باز باز منت۔ اور وہد ءِ کمی ءِ تقاضا ایں۔ ایشی چی ابید یک سوتے شمے بار ڈیو بارے میسج است مراگش ءِ بہر جوڑ باں۔ سوت کہ استیں، کجام سوتیں؟ نور خان بیزنجو ءِ توارا، واہگ پہ ستا مہر پہ نام انت۔ جی، شہد و شکلیں گوشداروکاں، وہد وتی ہلاسی ءِ نیمگا روگا ایں، وہد چیزکے پشت کپتا، آہاں گوں شمے میسجاں گوازینے۔ نازش بانک، تو مارا دلگوش ئے، تئی باز باز منتوار، تئی مہر ستا کرزاں پہ بلوچی زبان ءَ۔ سلام سر۔ اچھا۔ بانک گوشدارگ ءَ باز منتوار گوں دل جہلانکی۔ ایشی چی ابید السلام علیکم رحیم بخش، چون ئے تو؟ من ارشاد کریم کلانچی چہ گوادر ءَ چہ، تئی دیوان سک باز وش ایں ماشاءاللہ۔ سلام سرکاں جاوید جان الہی، لوٹ عظیم بلوچ ءِ توار ندر پہ جاوید جان الہی ءِ نام ءَ۔ سلامت بات ئے عظیم بلوچ، اگہ مراگش ءِ وہد پاس نوں ہلاس بوتا۔ دیمے یک مراگش ءِ بہر جوڑ کنے۔ مارا قمر بدل پسنی ریک پشت ریڈیو کلب جارچین عربی بلوچ، مئے رحیم بخش مدام سلامت بات ئے، اللہ پاک ترا وش بکن، تو سلامتی دعا لوٹ، تئی باز باز منتوار۔ تو اشت سلام بدے حافظ ساجد حافظ، واجہ نثار میجر، عزت ماما، جاوید جان الہی، صالح وفا، ایوب شاہ، انور بلوچ، آصف مراد، راشد گلزار، عرفان ناز، خدا رحم کریم، اسد برکت، ناہید گل، و ایشی چی ابید رخسار دشتی، آرگل دشتی، نسیمہ سبزل، نصیر اللہ بخش، پری گل، مہر جان کلانچی و ایدگہ کہ استیں گوہار و براسان تو سلام داتا، تئی باز باز منتوار گوں دل جہلانکی ءَ۔ یعقوب کوچو کلاچا چہ تو مارا یاد کو پدا، تئی باز باز منتوار گوں دل جہلانکی ءَ۔ دیمتر مارا میسج کو، السلام علیکم سر جی، من ماہل، چون ئے تو، چون انت تئی نرم و نازرکیں طبیعت؟ الحمدللہ، ساہی روت و ساہی کیت۔ مراگش تو دوست داشتہ، تئی باز باز منتوار۔ آواز توار گوش داشتہ، اے کہ اللہ ءِ استیں داتگیں یک توارے، شمے وتی لائکیں کہ شما دوست دارے۔ بانک شمے باز باز منتوار۔ دیمترا من ریڈیو گوشدارگ ءِ و شاعری وانگ ءِ شوقیں۔ نصیب اللہ۔ نصیب اللہ تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ آصف مراد، تو پیشی و مشکان ءَ کہ استیں گیش بکن بدارش، تئی باز باز منتوار۔ یک بر پدا تئی میسج اتکا۔ میر جہان زیب پژ، السلام علیکم رحیم بخش بلوچ، مدام سلامت بات ئے۔ سلام پہ ایاز حسرت، انور بلوچ، تئی سلام سر بوتن۔ دیمترا مارا میسج کتا بانک شمع شاکر نوشتہ کن، بنی آدم وہدے بد و نیک ءَ زانت گڑا یک شوقی داریت، چوناہا من ہچ شوق دلا نداراں، منی شوق ایوکا ریڈیو گوشدارگ انت۔ ریڈیو ہما شوق انت کہ ترا بقول انگریزانی ہچ ڈسٹرب نہ کنت و ٹی وی چارگا دراہیں کار ایر بنت، موبائل دستا کنگا کنور کنگ نہ بیت، بلے ریڈیو ہما ہمراہ انت کہ چالوی بکن و لوگے کنڈ کنڈا بتر و کار بکن، ارزانی ءَ کار بنت۔ ہیالے، اچھا، منی ہیال ءَ اے شوق ءَ چہ شرتریں شوق نیست۔ تئی شوق ایں، ظاہر ایں، ترا کہ شوق ایں، ترا دوست بی، تئی ہیال ءَ کہ درساں چہ شرتریں شوق و ہما چیزا را گوشاں کہ ہما مردم ءِ جندے ہیال ءَ کہ درساں چہ شرتریں۔ اچھا، ریڈیو زندگ بات، کارندہ سلامت باتاں، گوشداروک شاد باتاں۔ آمین ثم آمین۔ تئی باز باز منتوار گوں دل جہلانکی ءَ۔ نیکیں لوٹ و واہگانی وہد وتی ہلاسی ءِ نیمگا روگا ایں، سک باز کمیں۔ ناز کلانچی تو مارا سلام داتا، تئی باز باز منتوار۔ لوٹ تنویر نظر ءِ توار تو لوٹ کتا، اگا خیستن وہد سک باز کمیں۔ بسول سنٹ اورماڑا چہ جاوید جان الہی تو مارا یاد کتا، تئی باز باز منتوار۔ وہد مارا موقع نہ دیگا کہ سرجمی ءَ میسج ہم بوانم۔ اچھا، شم اورماڑا چہ زہیب تو مارا سلام داتا، یاد کنگا، تئی باز باز منتوار۔ رخسار دشتی چہ بل نگورا، مہروانیں جارچین چون ئے تو، دیوان باز وشیں، تو کہ استیں دیوان دوست داشتا۔ او تو نبشتہ کتا، انسان وتی یک شوقے، منا ریڈیو گوشدارگے سک شوقیں، منا تھارگ شوقیں، منا منا ریڈیو گوشدارگ ءِ شوق انت و وانگ ءِ شوق انت۔ منی یک شوقے ہمیش انت کہ من ہرچ انسان ءَ گوں عزت ءِ گوما، شرف ءِ گوما پیش بیاں۔ تئی باز باز منت وار گوں دل ءِ جہلانکی ءَ۔ اے تئی وتی اعلیٰ ظرفی ءَ، بلکہ شوقے نہ بیت، تئی تربیت ءَ چہ اے چیز ترا دیگ بوتہ۔ من ارشاد کریم کوچی کلاچ ءَ، تو، ارشاد کریم کوچی کلاچ ءَ، منا وانگ ءِ سک شوق انت۔ تئی باز باز منت وار گوں دل ءِ جہلانکی ءَ۔ ہمدا چہ ما وتی قصہ چہ اے مراگش ءِ قصہ ہلاس کنیں۔ السلام علیکم لالا، چون ئے تو؟ من ندا گل، ندا گل پدا تئی میسج اتکا، تئی باز باز منت وار۔ شاہ فیصل ورکوپ ءَ چہ تو نوشتہ کتا، منا جمبر چارگ ءِ شوق انت۔ جمبر، اچھا، کوکارے جمبرے، گرندے جمبرے، گروک ءِ چارگ ءِ شوق انت۔ اے ہم یک شوقے، اور اے چارگ ءِ شوق انت۔ گڑا من ڈنا درکائیں، سرجم ءَ وتارا میچل کناں، ہور ہوار، ہورا ندارگ کناں۔ اے ہم یک شوقے، باز مردم ہورا گندی آئی ءَ کستیں، باز وشی بی۔ وہد وتی ہلاسی ءِ نیمگا روگے۔ وتی وتی کر و کش مردمانی ہیالداری ءَ بکنیں، ہما مردمانی کہ آنی زند شمئے گوما ہمگرنچیں۔ گڈی سوت کہ استیں نبی بخش فرید خارانی ءِ توارا دلگوش کنے۔